سلام تخطات التزمرب كمي كأنهم مسرح معبالة أمره هتعناتن قرن بجبو نخكان ويكا تجبو مسرحه نخحلف ولدي انتي خنجبر يجبعنا أزي كنجبروز يجبعنا نجارات بفلاي بس نفلت أتاوي مجدي برديت نجبرو انت رأخوينا أبطلوا مسرح معبالة أمره نيدكنا كنت عينة ترى كهلونا يخل أمنا لهم بتحسوا كنريوينا سنة مكتل تسعة مئتات مسرح معواله حنقول كسب دك حموش عمتاب زلنا له جزئي زي مسرح سلزي ولدي دكنا جينا أزيوم ناشتون كله كسب دك حموش عمتاب زلوا له جزء بإنه جبروا نجارات بوزح استواتو علنا مالتي حدا خبتي ولدي نزل مسرح معوالنا يا أمره أبتجزي قل عنتن هتعنتن كنقفلوا نخلدما توتاي توتا كم معلف جزي ويكا قلعو زناقو الولد دما دكنا ختصاوتو انكلو كابقوم قليلا قل نجارات نخنا سالتن نخنا كاونن زحجزنا يخوني ويكا قل جزي نخركبسي يحجزنا كابو حليفو دما قل قلعو بمجدد توتا عبيلهم زبدهم نجارات وي زبرتعهم نجارات وي أبتهيوتهم أزيو أجداسيو كهلوهم اللو نبلو كإلات نخمهرون نتقاملوينا كينو زحليفو جن توتا بجبو تجدسنا بملؤ مردعته انت رأى نكايدو نمدبو خوينا أبتي مسرح معبالنا أمره عبي ترى اللوو كم زنقعن جزي محلافن بوتاي كسبركتو نجرسي اللوو نبلالنا مالتي حديت أوتا معسيو أزيو أقداسي زخون ويبون بزعوات أوتا ولدي انتاينا خنفل زلنا انت رأى إلنا حدا نتت أوتاتات بجبو نمدبو انت رأى خوينا بفلايزهم تتحمش عمل زلو قلعو نتي أمونغو ولدن ولادن زلو قربت وي موهاد ويون لقبت سلا زحجزنا قلعو نابولدهم أزيوم زقربو خونو ولد دما ندقنا أزينا أطعينا بكل شنخاتو نفلطوم نردوم نهنكون سلا زحجزنا بتي ناتوم بقعتن أعمن نخنريهم عبي بايتا سلا زخفتلنا قبل على دقنا زخونه هون تقطي نخي نقبر نت مسرح كأ كين الربابشو يحجزنا مالتي توسخي توتا قلعو زبدهم زبالة زخونه هون نجر مودما إذا زبدهم زلو مستعد ميومن ناتوم بقعتن زخيدي جن بديهم قالوا إنه بلو نجارات أبكن دي كوفا بالكا وي جبر أي تجبر إزي جبو إزي جيجا مبال بمجدد أوتا قبلنا قلعو كي تردعهم زتصاوتو زلو إندا مثلهم نتزبدهم زلو نتفت كهون يخلي ويزخون يخون كإلات نخلون نخملكون بايتها نخفت علنا مالتي ولدي نايت أوتا جزي نايدك أنا بجبو كن مدبون كن صارعون نكلنا وندك أنا أهول زخونة ويكا بقع زخونة نعدمي يوم زمتن محبراوي كإلات نخلومون كان حجزومن كان دالومن يحجزنا دليتاتهم سمعيتهم حسابهم كجلتونا يكالوت مزانوهم ويكابهم زعبيد ما حسابن دليتن كسمعون كردون كتجبرون يحجزومي ممرحتات كوهابهم من كله نزل ممرحتات ترديهم ناب جبري كابعلو انكلو اتهيوتهم أزيو قليل يزخون لهم اتزبدهم نجر دما عند واحدة يمت بزي بقول أوتا بجوب كنمدبون أستوعلنا قلعو يتعوتو خمزلو وهول نيتعوتا جزي يرخبو خمزلو كان الرجال انكلناون كله اتمستمرتي زتحازوي ابتمرتي زتبيهم نجارات بدهوتات نخدالوون كنحجزهم يخلنا ايو توتا قلعو اتي امرو ويكا حنقول مس هواسات محاورات يوهاهاد كمزلو وين نخوهاهادون بوتا زتاطح سلازخونه ولدي دقنا ابتني ملو معلتي معلتاوي اخول ناي توتا غزي يرخبو خمزلو مرغغات يدلينا ايو توتا زتمدبه خوني خلي زي تمدبه خوني خلي نا حدا زتوسن ነገር ወይ kana حدا ازيو اگداسي انبلو علامه بمغبار كنمدبو نخلينا ويون نصا توتا خوينو قلعو بعلهم زمرطون زمرحون كونون يخلي اتزغدس قلعو كل غزي اخول ناي توتا غزي اللهم دو يبلومن نزي ناي توتا غزي بغبو نمدبو دينا اي نمدبومن ابت ناي توتا غزي دما ابغليو بعلهم بناتነት كم دلايوم مصاوتيوم مريطوم بتسوم زدلي ويصاوتهم زلو ابغغليو دما ولدي مسኦም ابتناتهم درجه متينا بزي مقرا زيغاي كمزي خوني زغبو زتغاغيخه كمزي اخون يبلون كيبلنا مزدقنا بتسوم زمرحنان زرينان زلو كنصاوت علنادو يلنان مرغغاتي زدلينا ولدي مزدقنا زلنا لغبتن مقرراون حدا خابتي مسرحنا يامرو بغبو نخكاون وي بغبو تمسرحو نخكايد زحجزي
ولدي مس دقنا معرخ ندينا نقرارب دقنا نابانا قريبهم دليتهم حسابهم سمعيتهم نخنبرونا نخرئيونا معرخ نديو تسمعيتاون أكلاون أمراون وحسن زسمعهم إن رقاقتولي قولعونا ولدهم أزيوم زقرب كونوا انترا خوينهم ولدي نزم قرراب زي ويكا نزل لقبت زي كفتات كنكونا لنا بفلوتو بمولا أدهبونان وننانون نكايدو كخون اللو مخنياتو وحسنات حادة خابتي مسرحنا يا أمرو بقبو نخكاون زحجز سلازخونه حنقول كل جزء إتا أكلات أب حدقا نخيهلو زكلا خلويكا نتي نخنبرنا زت سرحة ويكا تقند علامو نخنبرنا سلازخونه كنبرنا أنت رأخوينو خا مولو وحسنات سلازدلي ولدي لزي وحسنات زي مزدقنا بتي مسؤوم زلنا مكررابن مسؤوم زلنا لقبتن اتي معرخن دي نسوم زي آمنونا موخانوم زوسن سلازخونه سلازي ولدي بزتخ على متن جزء زي بلنا خنكون نخلينا ويبون أبتملو معالتي ندقنا كم لبنا خنرخبهم زي نخل وي أزي درود زخونة جزء زلنا خنكون نخلينا أبتا نرخبهم جن بوحدو تمزدقنا نرخبوا له جزء حدا زي تمدبك خون كالأي بفلوت أخن جبرو سالساي نتبملو زوا علنا يو جديفنا دقنا أنا خنكون لهم زي تبيو سلازخونو تمسؤوم زلنا مقررابن محزنتن بتي لقبت زمت سلازخونه ويكا أتي مسؤوم زلنا متن لقبتن مقرابن نتي وحسنتهم زرقاقت سلازخونه كابو حليفو دما نتي مسرح ناي حنقول معبالة بقبو نخكاون زرقاقتن أزيو مسارتها ونقر سلازخونه ازي نساقبروخم زلنا مرقاقات يدليناي ولدي مزدقنا زلنا لقبت تعيك خون ويكا أوانتاوي نخخون حده قلعو أبزقاقيلو وي أبزحتنا وي مزخونه يهون نتفتات أبزقابرلو جزي اتنهبهم قبرا مالسي كل جزي كان استوعلولو يقبايو من البات كاب تقطي تبقيسنا خوني خيلي كاب جزي موحد تبقيس خوني وي كالا مخنياتات كخوني خيلي دقنا زفرحهم زسوم بدون وي تمليسهم كقربونا كحتونا كزارونا زي تبابعهم قبرا مالسي نهبهم انت دا حالينا تمليسنا لنفسنا حتيتنا أبينا تجاجينا رئينا بمستوعل نقولعو يقريتها بمحتات تمسؤوم زلنا مقررابن لقبتن كمن دقنا كنحدثو نخيلينا سلازي ولدي كل جزء اتي ندقنا انهبو قبر ملسي كنستوعلولو بمولو أدهبو هنغورو دما أزيو أقداسي قولعو كمزلو مسكالوت كي ودادرنا زي قدلوتهم زي طبق نقرالهم زي حماق نقرالهم كمزي يخلو كمزي أيكولونيوم إلنا بزي فردي ندقنا كمزلوهم كنريقهم انكالنا كمزلوه كنقبلهم انكالنا نتي زقودلهم زلو ويكا نتي بدهوتاتهم زملق كالق نقرات نخخقلو وي نخملكو كنحقزهم انكالنا دما اتي نحنا نسو من زلنا مقررابن لقبتن أوانتاوي نخخون نسرح لنا مالتيو لقبت ويكا ناي ولدن ولادن لقبت أب حدقاز أبتو ويكا ألوتاوي زخون ولدي ندقنا كل جزء أب قطالي مقرمتا انترا حلينا وي قلعو مخانوم زي نريقوم انترا أخوينا بتي زلنا تتبيتات بتي زلنا معقنيتات راي نريقوم تخوينا وين ودادروم انترا أخوينا قلعو دما كل جزء كعريخم زلوو نزنقروم نتي زلوهم صبوق نجار نزي رئي قريه لهم كأربو أيكولونيم توحسنات ونسلا زي سمعهم اتي لقبتنا بزي أب حدا خاطو يخيلو لذي ولدي اتي مسقول عزلنا لقبت معرخندي بزعبات صبوق نجارهم نرئيومي معرخندي بزعواناتهم كيلومو زلو ويبن بزعواتي سمعهم زلو بزعواتي زسرحو زلو بزعواتي زسعرو زلو أفلوت أو زهبي تتملاليسنا كل جزء أب نفسه كفموت كنفتشون كنستوعلون يجبأناي قلعو كل جزء نرمو من ترى أخوينا كل جزء بزي مقرات نفردو من ترى أخوينا كل جزء بزي مقرات نتي زي كلو زلو نجارات راي نستوعل وين عود راي نستبهل إن ترى أخوينا نبانا نخقربو توحس الناس لزي سمعهم تي أمونغنا نمونغو من كهلوز جبو مقربن لجبتن أملكت حتو يأتو بو مسرد ما وحسنات يسمعوا منمو اتحنقول قبو مسرح أبيت نخي كايد يعنقط ولدي مزدقنا زلنا مقرراب ويكا لقبت وحسنات نقسمعهم كساب زخونة دما حدا خابتي زحقزنا ويكا ازي قليل إلو نخنا تقبرو زحقزنا دقنا أب لومود زخونة ويكا أب سرع زخونة لمدنا كايدان مسنقتومي نحنا نبعلنا ازي لمدنا كايدان ازي كمزا سرح حدا كنريقو كنفتشو يسرح مخانو
ናይ ግበር ኣይትግበር ወይ ከዓ ከምዚ ጸቕጢ ዝፈጥረሎም ከይከውንውን መጀመርያ ምርዳእ የድልየና ወይ እውን ምስትውዓል ከድልየና እዩ ቆልዑ ኣብ ሓደ ስሩዕ ዝኾነ ልምድና ካይዳን ከነእትዎም እንከለና እቲ ዳሓር እንታይ ክገብር ዝብል ክፈልጥዎ እንከለዎ ነቲ እምሮ ርግኣትን ህድኣትን ስለ ዝፈጥረሉ እቲ መስርሕ ዕቤት ብግቡእ ንኽካውን ይሕግዞም እዩ ስለዚ ቆልዑ እቲ መሰረታዊ ነገር ምሳና ውሕስነት ክስምዖም ስለ ዝኾነ ነዚ ነገራት እዚ ብምግባር ኣብ ስሩዕ ልምድና ካይዳን ብምእታው ስምዒቶምን ሓሳባቶምን ድሌቶም ከም ዝገልጹ ምግባር ቆልዑ ምዃኖም ብምርዳእ ነዚ ውሕስነት እዚ ክንፈጥረሎም ንኽእል ኢና እቲ ምሳና ዘለዎም ምቅርራብን ልግበት እውን ክመጽእ ይኽእል እዩ እዚ ኩሉ ምስ ኮነ ድማ እቲ ሓንጎል እቲ ግቡእ መስርሕ ናይ ዕቤት ንኽኸይድ ወይ ከዓ ዝኾነ ይኹን መሰናኽል ከይገጠሞ እቲ መስርሕ ዕቤት ብግቡእ ንኽኸይድን ውሕስነት ንኽስምዖምን ንመቻቻ ኣለና ዝበዝሕ ግዜ ንኸነዕርፍ ጥራይ ወይ ቶም ቆልዑ እውን ንኸዕርፉ ጥራይ ኢልና እንርድኦ ናይ ድቃስ ግዜ እውን ሓደ ካብቲ መስርሕ ምዕባለ ናይ ኣእምሮ እቲ ግቡእ ኣካይድኡን መስርሑን ንኸካይድ ዝሕግዝ እዩ ቆልዑ ከስተውዕሉ ኣብ ሓደ ነገር ሙሉእ ኣድህቦ ክህልዎም ነቲ ሙሉእ ኣድህቦ ገይሮም ተዓዚቦም ተማሂሮሞ ወይ ኣስተውዒሎምሉ ዘለዉ ነገር ድማ ኣብ ኣእምሮ ወይ ኣብ ሓንጎል ንኽኽዘን ነቲ ከዚኖሞ ዘለዉ ሓበሬታ ኣብቲ ዘድልዮም እዋን ዘኪሮም ንኽጥቀምሉ ሓደ ካብቲ ዝሕግዞም ብግቡእን ብስሩዕን ምስ ዝድቅሱ እዩ ናይ ድቃስ ግዜኦም ናይ ዕረፍቲ ግዜኦም ፍሉጥ ምስ ዝኸውን ብግቡእ ዘዕርፉን ዝድቅሱን ቆልዑ ክዝክሩ ዝኾነ ይኹን ዝረኣይዎ ወይ ዝተምሃርዎ ነገር ክኽዝኑ ኣብ ዘድልዮም እዋን ንኽጥቀምሉ ከስተውዕሉ ንንውሕ ዝበለ ግዜ ብሙሉእ ኣድህቦ ንኸከታተሉ ኣይሽገሩን እዮም ምክንያቱ ኣብ ግዜ ድቃስ እቲ መስርሕ ናይ ዕቤትን ጽገናን ይካየድ እዩ እቲ ሓይሊ እውን ስለ ዝዕቀብ ቆልዑ ኣብቲ ንቑሓት ዝኾኑሉ ግዜ እቲ ተዓቂቡ ዝጸንሐ ሓይሊ ብሙሉእ ሓይሎም ንኽንቀሳቐሱ ክመሃሩ ከስተውዕሉ ከባቢኦም ክርዩ ክድህስሱ ይሕግዞም እዩ እቲ መስርሕ ዕቤትን ጽገናን ድማ ኣብ ግዜ ድቃስ ስለ ዝካወን ወለዲ ደቅና ብግቡእ ይድቅሱን ይዕርፉን ከም ዘለዉ ከከምቲ ዕድሚኦም ክድቅስሉ ዘለዎም ንውሓት ናይ ግዜ ብግቡእ ይካውን ከም ዘለውን ከነረጋግጽ እንከለና ነቲ ግቡእ መስርሕ ዕቤት ናይ ኣእምሮ ወይ ናይ ሓንጎል ንኽካየድ ነረጋግጽ ኣለና ማለት እዩ ናይ ስክሪን ግዜ ንህፃናትን ቆልዑን እቲ ንጸቕጢ ዘቃልዕ ሆርሞን ንኽነዝዕ ሓደ ካብቲ ምክንያታት እዩ ስለዚ ወለዲ ቆልዑ ኣዝዮም ንኣሽቱ ኣብ ዘለውሉ ግዜ ብዝተኻእለ መጠን እቲ ንስክሪን ዝቃልዕሉ ሰዓታት ዋላ ትምህርቲ ሓዘል ቪድዮታት እዮም ዝርእዩ ይኹኑ ዋላ እቲ ዝርእይዎ ንብዙሕ ነገሮም ንቋንቋኦም ንብዙሕ ካልእ ነገራት ንኸማዕብሉ ዝሕግዝ ይኹን እቲ ናይ ስክሪን ግዜ ግን እንቆፃፀሮን ኣዝዩ ውሑድ ብዝተኻለ መጠን ናብ ዜሮ ክመጽእ እንተዘይኮይኑ ግን ኣዝዩ ውሑድ ዝኾነ ሰዓታት እዩ ዘድልዮም ናይ ስክሪን ግዜ ንጸቕጢ ዘቃልዑና ሆርሞናት ንኽነዝዑ ሓደ ካብቲ ምክንያታት እዩ ቆልዑ ንውሕ ዝበለ ሰዓታት እንተረኣ ንስክሪን ዝተቃልዑ እንተረኣ ኮይኖም እቲ ኣእምሮ እቲ ግቡእ መስርሕ ምዕባለ ንኸየርኢ ሓደ ካብቲ ዝኽልክል እዩ ስለዚ ወለዲ ቆልዑ እቲ ዘለዎም ናይ ስክሪን ግዜ ክንከታተሎ ኣብቲ ስክሪን እውን እንታይ ዓይነት እዮም ዝርእዩ እቲ ዓይነት ዝርእይዎ ዘለዉ እውን ኣዝዩ የገድስ እዩ ምክንያቱ ዝበዝሕ ግዜ ወይ ቋንቋ ክኽእሉ ወይ ዝተፈላለየ ምስ ትምህርቲ ዝተሓሓዝ ንኽመሃርዎ ንኽኽእልዎ ንኽቐለሎም ወይ እውን ዝርድኦም ንኽኸውን ኢልና ንውሕ ዝበለ ግዜ ኣብኡ ንገድፎም ኢና የዳህልለና ስለ ዝኾነ ዝመሃሩ ዘለዉ ወይ ካብኡ ብዙሕ ነገር ዝወስዱ ዘለዉ ስለ ዝመስለና ሕጂ ምናልባት ቆልዑ ገለ ዘይክእልዎ ነገራት ምስቲ ንቕርበሎም ዘለና ትምህርቲ ሓዘል እዩ እንብሎ ቪድዮታት ምስኡ ከነተሓሕዞ ከለና ወይ ከዓ ንዑ ብብዝሒ ክርኢ እንከለዉ ዝረኽብዎ ነገር ዝመሃርዎ ነገር ክንርኢ ንኽእል ኢና ግን ነዚ ዝመሃርዎ ዘለዉ ነገር ከዓ ካልእ ዋጋ ይኸፍሉሉ ስለ ዘለዉ ወለዲ ከነስተውዕለሉ ይግባእ እዩ እዚ ዝኽፈል ዋጋ እቲ ምዕባለ ናይ ሓንጎል ብግቡእ መስርሕን ዕቤትን ንኸይከይድ ወይ ከዓ እቲ ክበፅሖ ዘለዎ ግቡእ ዕቤት ንኸይበፅሖ ዝኽልክል ስለ ዝኾነ ካብኡ ሓሊፉ እውን ናይ ስክሪን ግዜ ንቆልዑ ነቲ ናይ ድቃስ ግዜኦም ኣዝዩ ዘመዛብሎ እቲ ካብኡ ዝወፅእ ሰማያዊ ብርሃን ብፍላይ ቅድሚቲ ናይ ድቃስ ግዜኦም እንተደኣ ይርእይዎ ሃልዮም ወይ ንነዊሕ ዝበለ ሰዓታት ይርእይዎ እንተደኣ ሃልዮም እቲ ናይ ድቃስ ግዜኦም ክመዛበል ዘሎ ተኽእሎ ኣዝዩ ልዑል እዩ ካልኣይ ቆልዑ እቲ ብኣካል ምስ ከምኦም መዛንኦም ወይ ካብኦም ቅሩብ ዝዓብዩ ካብኦም ዝንእሱ ቆልዑ ብኣካል ተራኺቦም ንኽፃወቱ ንኽንቀሳቐሱ ንኽጎዩ ንኽዘሉ ኩሉ እቲ ነቲ ናቶም ኣካላዊ ምዕባለ ዘድልዮም ዓይነት ምንቅስቓሳት ንኸይገብሩ ንኸይፃወቱ ሸውሃት የጉድል እዩ
ናይ ስክሪን ግዜ ክነውሕ እንከሎ ቆልዑ ብመጠን እቲ ናይ ስክሪን ግዜ ዝነውሖ ካብ ፀወታ ክእለዩ ወይ እውን ፀወታ ክፀልኡ ፀወታ ከሰልችዎም እቲ ናይ ብሓቂ ዓለም ዝኸዶ ዓይነት ፍጥነት ኣዝዩ ይዝሕሎም እሞ ኣብኡ ዘለዎም ተገዳስነት ክጎድል ንሪኦ ኢና ስለዚ ወለዲ እቲ ዋላ ትምህርታዊ ሓዘል ዝኾነ ቪድዮታት ንቆልዑ ክንቅርበሎም እንከለና ነዚ ናይ ድቃስን ናይ ፀወታ ግዜኦምን ልዕሊ ኩሉ ድማ እቲ ብኣካል ምስ ከምኦም ሰባት ናይ ምርኻብ ዘሎ ተኽእሎ ዘጉድል ከይከውን ወይ ንዕኡ ብኣሉታዊ መገዲ ይጠልዎ ከይህሉ ምክትታል የድልየና እዩ ምስ ብኣካል ዝረኽብዎም ቆልዑ ክዛረቡ ክፃወቱ ክጓየዩ ዝተፈላለየ ዓይነት ንጥፈታት ክገብሩ እንከለዉ እቲ ዝረኽብዎ ይበዝሕ ቆልዑ ካብ ስክሪን ዝረኽብዎ 5 ነገራት እንተረኣ ሃልዩ ንኣብነት ብኣካል ምስ ካልኦት ቆልዑ ክረኸቡ እንከለዉ ብኣዝዩ ዝተዓፃፀፈ ፍጥነት ነተን ዝረኽብዎን ዘለዉ ውሑዳት ነገራት ብኣካል ክግበር እንከሎ ዝያዳ ይኸስብሉ ዝያዳ የርብሖም ነቲ መስርሕ ምዕባለ ናይ ሓንጎልን ነቲ ዕቤቱን እውን ብግቡእ ንኽካወን እውን ዝሕግዝ እዩ ስለዚ ወለዲ ደቅና ኣዝዩ ውሑድ ዝኾነ ወይ ከዓ ኣዝና እንቆፃፀሮ ናይ ስክሪን ግዜ ከም ዘለዎም ብዙሕ እዋን ይፃወቱ ይንቀሳቐሱ ከም ዘለዉ ናይ ድቃስ ግዜኦም ዝተመደበ ከምኡውን ምስቲ ዕድሚኦም ዝኸይድ ንውሓትን መጠንን ዕምቆት ናይ ድቃስ ይድቅሱ ከም ዘለዉ ምርግጋፅ የድልየና እዩ ተኸታተልቲ ዝመደብ እዘን ሎሚ ዘዳለኸዋ ቪድዮ ብዚኣ ክውደየ ኣብ ዝመፅእ ብካልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰላም ቅሳነት